اس اس سي ده اللي هنا عيدا باب حي عيدا معك هذا الاس اس سي دو تيشر ما هذا الاس اس سي ما انت شان يا طبعا كنا اول ما انت عارفون تو فريون اس اس سي هذا روح هو يا شان بقول له قال يو تكنيكا ولا بقول له قال طيب صدح بقول له يساك خمسة هاي استوي اس يا عشور قاعد دوي اس اس سي الدولة دوي يا رجال فيه بالباب حي نعم ادي اسوق بطين ما انت وقتها ادي واحد اللي وقتها دولة ما شيء horgalada waxan leey idinkoo wajxun oo daciifnimada turkiga raadinaya balse foor xumo dhimanaysa xasan sheekh maxamuud kishaayn lahaa maamulada madaxdooda waxaan u aqaanaa hoggaamiyeyaalaha loo bixiyo ayaa maanta wuxuu soo qoraya mudane madaxweyne saciid cabdullaahi geeso madaxweynaha dowladda puntland مدانة أحمد محمد إسلام ملحوينها تشوف ورسوتها شاين الله هو قام يلبى بهيما بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وراح أروح أقول عليك دورة أنا وقام لها كي يوصي يهور قلدي أو كوهاي هور قلدي تشعلا هرتقى سيناس قبصدا أو كوهاي أساسي والو كلا شكي والا كلا بحي إذا ما بحي مدوك باب بحضين لقال باب ودي نور كلمان له الدورة dhowr kelmo aan faacdaan lihi doonaa idinku fariintaydi gaarsii sidoo kale qodobada waxaan ku dul istaagi doonaa xasan sheekhu casuumay maamuladii shantii maamul goboleed casuumayna iyo gobolka banaadirna hal baan lihi doonaa warqad soo qoray dulinimada warqadda ku qornayd iyo siduu darbiga madaxa ugu soo dhuftay ayadana waa faallayn doonaa qodob kale aan ku tirtirsan doonaa waxaa ka mid ah godhobadii naga jiray muqdisho waa xildhibaanada kuwa noo ahaan jiray wasiirada weliba kaa darada kuwa ssc qaatoo matalay ee dhul bahante ee nagu seexiyey SSC waa la aqoonsaday saxar war gudoomiyaha gobolka Banaadir buu shirka ka qayb galiyay ninkii yaa ab gaare madhi weyde war meesha kan ab gaar soo fariisay kaan uu baanta fadhiyaa loo soo fariis madhi weyde ayana dhul kalmaan lihi doona akoorba illa sharay dhul hadal xamiid yahay jirtay waa baxeen ma jeerteen baa guuray loo kala tagay meeshii dadkii waa kala calalay yaa waxa fidinaya kuwa horgolada ah kuwa dhaqaalaha lagu siiyo hartiga xumaantooda lagu siiyo adawgu maaha mid kale oo haysta midka ay haystaan oo wajigiinu soo fadhiyo maaha kaasi waa nin waxa jira mid calaan calaan dhalay oo adiga kula yeel oo shaqo kale qaban oo xogaar lama ku qaata inuu adigu la isku kirimdiro oo aad jabtid aan rabaa ciidamada halka yimid ee hartiyeed ee awal soo gurmaday kuwa hadda baxay waa kuwii ugu dambeeyey waxyaaba ka sii dambeeya maynaya wax badan kama dambeeya kuwii hore si aan midaawaa la tabiye ma hore baxay dhulbahantana maanta dhulbahanta u baahan tallaayo ay ku jire dhulbahantii shalay maalintii loo soo gurmanayay adeer ma dhulbahanta dowlad dhistay dhulbahanta ciidan dhistay dhulbahanta tekniga gatay dul baahanta tekniga qabsaday dul baahanta sababka sare wixii isaaq lahaa oo ay farsameeyeen dul baahanta meersado la wareegay dul baahanta 15 kun oo wiil ay fuunta u fadhido dul baahanta 500 oo tekniga 200 la ay gateen 300 la isaaq qaadeen dul baahanta wad dul baahanta military iyo boolis fadhistay ilaa naba sugid dul baahanta dawlad haysto khaatiba la yiraahdo dul baahanta cashuur qaata dul baahante system iyo nidaam u dagsan yahay dul baahante aan tolaayay waaliyaal oo aan dhagax tuurayn way dul baahanta haa wixii xalaalay wixii ciidan soo gurmaday madaxda la wada hadashay waa u bogaadiyeen kuwii hadda ugu dambeeyay tagayay oo shalay ugu tagayay midu ka yimid ciidanku markii hore furin buu ka yimid ciidamadu ma ahayn qayb waxa jidku waa jiraan qoryaha qoryo guriga laga hoosaaray waa jiraan meesha la keenay hadda guriga la geeyay iyo ciidamo furin fadhiya jira ciidamada hadda midu ka imaanayo kale furin bay ka yimaadeen talo kala inkastoo xoogaa hadda heshiis ka jiray meesha furintoodi iyagoodi ku laabtay maadaama aan dagaal jirin waana ayaga iyo saraakiish SSC khaatumaan waa waa shire warrayo dagaal ma jiro ma waxa looga baahantiin baa jira wax kasta diyaar baa u nahay ma yeelo ayo mahasantiin waa loo mahad celiyey waa fasaxantihiin maanta ay baahanno meesha waa garanaysa ayana waxay dheheen adeer rayaal hadday xaabadi dhacdo gaarigii halkaa yimid wiilkiina waa saarayn gaariga taayirada uu ku jiraa uu ku yimid afar saac isu jira laascaanay gaalkacay hadaa dii xabadi dhacdo waxaan maqanaa waa afar saac
انت كوره سيدك كو فلان البعثه سيده لا يحي وان البعثه شن الى لباتك بري نجح جماهير في حلو جماهير يكون دغالبي نجح يا اكا باصته نجح بكم بلاطه وها خي اكيال اي لا سو غلين اسمدي شرك قال جامع قال علي قال مختاري قال مثل يا ايغا سليماني دور دور غاري اي لا سو با وقت ما هين افنتري افنتري لا سو غلين marka shirku uu qabanay bay shan ila tanbir ku dagaalamay magax iyo isku jira yaa diir koriga dulbahantahaas weeye dulbahantaha maanta loo dardaan walinay nabakaas ciidankaas baxay ee halka mudug aaday saraakiisha iyo hadiyada la ku roon yahay iyo madaxda FC ba ama bixiyay adey riyalow nool koonte baa leeyay maanta wax dhacaan hadiiba hadii wax dhacaan laal hadaan idin baahanno oo xaalku adkaado oo lays bal aan dareenno ba soo bixi hata soo bixinay leeyay anaga war suuga anaga naga war suuga anaga war soo seenay marka xaalku adkaaday siyaasada ku baxeen ee hadda waxaan qadimaysaa askari yar ayaa soo gurmaday awl mudu ka yimid oo kale ama mid gool kale ka yimid oo kale marku meesha ay yimaado inta ay joogeen askari waa shakhsi ee qabiil ku yimid aan dooyay kaasan ee hadii la ku rooyay haas li caruur leh shaqale qof maraysa inta bilaa ayuu daruf ku xeeran ma ku xeeran inta ugu biye hadalada meesha ما يعني قام مريء أو أي أدي على كوري حسن شق محمودي مسبح أي مرق لي رحمة الله دنيو يو يتعب يا مسبح سيو دني بقى عندك أنا رحمة الله ودني عندك أنا حرة مكو بحر البحر ترى كو بحر البحر أنت فرنت سو قال لي بحر البحر أنت عندك سوته مو هذا هو صدوه ورحنا لجواه قاري شال مدوك هذه هذه حبضة على الله سبحانه أفرس أفرس عيوتنا تركي بعد كن ولا بيقولنا واوي أنا أفكر كهالله هسي أو ما بحد علينا إياه قول مثل شيء لو قول مثل إذا كان كيم هدي على كل رؤية أفر ساعة عشان أنا سعنا ويل كده وسعر إياه قارج إنه وياه قارو أفر ساعة ونص عنا إياه ساقنا وحن له المانتي شال المانتو ما يا حر قلبه بين ذي الشيء شن بقوله تكنيكا يكون شن بقوله ويل بس أوتير صن أو ويرنا يا وصلنا ويرنا يا وصلنا المانتا وأن إنت كلام ترحين هاي سبحان الكينين هاي سلوجينين هل اسم الجنين إنت سان لا هرجلا روح لا سنتير تلقى لوجسينا رنا كوي يا رامز ما تكش الله يس مرة ما تكش الله يس أنا أقول حد ما تكش الله يس أنت هاي كذب من هذا ومرك وسي ويا ترى وبروي برو كوكر يسوي مركز ما تكش الله يس ما هو كاسنا هل كاسان كيف تجيء قولك لا يدوي سالي وحوي ورغدا وحاو ساري حسن الشيخ محمود ورغدا عن حسن ما صغري وحسن كي أساق يبيشو سبع إلهاي لو تشوشن مي بطلان لو تشوشن مي أرأي لو استاقي مي عبد القادر بوس يقر سيئ فرنين تانو شاق راي حسن بحاي ورغدا صغري ويأخري ورغدا يأخري سيدي ادو لو يزمتهاي حسن مركو دربي مدع حبوسه ونفطي warqad dagaab ku soo qoray kali baa ga galan ku soo tabi madaxweynaha Puntland Saciid Cabdullaahi Dani madaxweynaha Jubaland Ahmed Hala Islaan Cabdi Axmed Sharaf Tagareen Ahmed Cabdi Kaari Qorqor Cali Guulaawe iyo Yusuf Hussein Jimcaale Madare gudoomiyaha gobolka Banaadir waatana marka ujeedo kaso qabil shirka golaha wada shaqeyn qaranka mudanayaal madaxweynayaal dhageysalka mudanayaal waxa qoray waxa madaxweynayaal salaam diiran kadib waxa sharaf ii ah inaan idinku casuumo in aad ka soo qayb gashaan shirka golaha wada shaqeyn qaranka laba oo ka dhici doona Muqdisho inta u dhaxaysa 20 ilaa 21 Abriil ويلي ابريل ها لو كلاتري افر شركان ايا waxa looga hadli doona arimaha masiiriga oo ay kamid yihiin la dagaalanka argagixisada iyo dhamaystirka dastuurka kasoo qaybgal muhiim ah qadarin weyn hadal shaq maxamed baa saxayay la hasaki laha arayo marka hadaanahay loo toojin maay sidaastay dani tagmay حقتك الله هيا أحمد محمد إسلام أحمد نوري وشكيي
أسأل تجيميو كشكي أحمد محمد إسلام أحمد جيب النار واتقعنا ويقصر ما وشكيي أسلم ومصعده يا كري عبد العزيز محمد حسن لفت قرين وشكيي وكده جيب دونت إغرى هالك وكده جيب غور غور ربع ركوتار وليا غاري وكده بديكت غاري وكده بديكت وقع حروفة هيدين غاري حوارة وصول حوارة ما يستري مدري كلام مدري ما يستري ركت سابت يالك للجميل هو يفهمي كرا ركت وحقه وما ما تستقري سي حوارة غاري وصولي وليا غور غور هالك سالي بف كمان بسوية كمان أنا أسكري تشيف ركت سالي ورا لا كسيستو علي قول الله أمرك صوحري علي يوم قول الله مرحوم كي صغير كهي تشوي هركوه وفي إسرائي حوامو حرانشوه كحيين كاسا ما تحسن عكفا ليه نيكي لوجي احنا نولي وابودي ديف وابودي احنا نولي وابودي وحي قوم غاراح حسن روحه مغري مرحوم كي سيحمسيها بور كتب شفايا يماشا فوا أنفع عيسو هزاق رأي وحي أسكو هاي سنة ايه احنا نولي ترتنو كسماء يطقو ماذا حوينا كنقو انا كصوبت قرية العكو سينية وما هم كي يقول باكس ما يلا والله يا والله حسن والله يا مغري ساحبك قيد النار مقصر لأننا من نحي وما مغري ديف ويبود مرك مركب كي واحد تريكي حسن الدمار كاها دمار كاها بيوت كاها حتى لوكالي لوكالي وحالي يني نحن نفو فريا نحن اسمعوا من اكتب نحن فريا وعليك الشكية دارا لباتن إلا لباتن يكون شكا نعرها وحا تجد دورا وشكا سوي وان دورا نكال لي إلا هذا قول الله يحز الشيخ وأبقى له لما أنه أبقى صفر فرسان دورا إيوه مداري والله كان هكا سلكتا أحمد إيو سعيد عبد الله الدني إيو نكال لي إلا هذا لفتا قرين إيو غور غور فقاسي isku doonbay saareen min diyaar oo sifaysan wiilow waxa idii hubaa ahmed iyo deni inay isku lug xirtee iragaasi isku lug xirtee ma idii hubaa oo hadii la ku rooyay la yaa lagu balanay dagaal wixii la dhaxmaray xagga loo dhigay anaga xagga loo dhig ma iska alina murafaqas damaanad ka xeer ka saaran ka toobna ugu waa ragaasi waa fatahay isku marsade hadana caawana نيروبي ودتشوغان عاوة أنا يشيو تاسرة وحنت أي نسيوي كله ولا صح مكة قولوا كلوا عربي أنا يتا تاوي الله يعيسى نسوق اللي بدلي لو توش ما جرى لها وحكي وحكي شفتي إن مجا ما من قبل ده لبحي هو جميل ورغد حسن صوغ اللي هذا الكلام ورغد ما هذا فقرا ماذا حوالين السعيد عبد الله جيسو دني من هو قرط مي هو جامي حسن هو جامي أتى ما نعود حس أتى هو جامي مي ما هي أخر لف لفة ما يحوي نس أحمد محمد إسلام ما هو قرط ما يحوي عبد عزيز محمد حسن لفت قر ولي ما أعرف أفر من على غري وما يحوي الله من لي عبد قادر بس يجلس يفرنتها ورمي لي دستوركي ونوك أجاه هو جامي أقول لك أنا ودك هل من أحوي أسلي هل من أحوي أسلي دربي ما هو صرفت دربي ما راح ما هو صرفت أنت شلنا إيه ولا هذا برك ولا تشط ده ما راح مقدس الله خشوا ده ما راح مقدس لا تشط وفرينت إيه جالسي كل ولا مسا كل في جسد حاد إيه جالسي إلا إذا أتكلم من ربه وحيقول يا دان بدان تنا عدا يقول لي ويا سنحن لو قلت لكم وين نقول بحانت ايه حمر فلية ايه مصير كان نقول بحانت هل كاكل كيش عقشتي ايه معنى الله كان رئيسي خاتم كوبا ويا هليان خيالي وصوتان لنا حيدين وانا لا عقوصو قال المختار بحالة يوخو صغر يتوتو بصغر ورغد دي لقع سوية مع ذلك بها الدغة ايه مدارة اكل مدارة بيوريه دينا غسلان مولا ايه واتا ورغدي وريه واف حران وقال المختار
بدار يا ترى عدو قد قري باهي وقبع واحنا سبب ودي قتبه تهيني حسن مامور قوادنا مركو عسومي هدو حتى فرنية او مامور قواد اسسي خاطوه مامور قواد كذية هدو عسومي واي حتى ما ايدين قوري واي يلو ايدكو كراميه سيدا كان ابقال وكو قرطي قدومية ها قبل كبنادر وقبل بنادر وقبله حتى ان الله قبله وحتى صوة من لوقع سمي وعلي ماشي ما يبنسي إذنكو وحي أموشيك تاني أقوصي قاها شاري وحتى واني أقوصي وحتى قيب قريسان هدي قال لكو روي هاي عياريه قبر اللي يري هذا إيشي قرص قرص اللي يري هذا أو عيدة قلم يهي لان دي راح ما عيدة قلم يهي طبعا ما يقول الله سعد يوري سومانيا وما مصبحنا غيرت بعد تبع فينا كده حد استعتوا حيتني هذه إس إس سي خاتمة كقريب الشريط هذا والله واسع هذا كقريب الشريط يا رح جبل جبل الله بنتله جبل الله صباريا والله بالله تطلع اللي ما ناس كعسلية مركز سالي وكاسة نوغانا مركز سالي كلابتين بس مركز سالي وقول لي يا جوسي قبل داسة كحين كحين يا بدن كل سامي بدن مركز حسن وقول يا رئيس حسن كاللي بلف يان الغدني حلدي بركة جينا لكم سامينية في مركز إنسى خاتم ولا قصو شركنا ولا كهرب وحال إيش يعني إن أنت لسه حال الفريق نهين فريقه نادي كا مركز شركة كبعدي مركز شكرنا معروف وعم نحاول نادي قوني قوني بقوية نادي قوني نحاول بقوية شركة مركز شكرنا معروف ما هاد قوني كدولية شركة وانا فش قرار صوما سوقلك على كل مديو بنعمل صوما اليوم ده قالك يوعس هذا يا قصو طيب الفريق فريق فرنيو مرضى من بداية قولي اللي تبع التلفاح كخبر من فضلكم وانا وارين وكعس وانا وارين بركة الله قال وانا وارين نص ما بمرين وتشوف كل شيء عصان بليز فرنيو تلفاح دماغ كخبر وعندكم كبر تبع يوم هذا كي مرضى من تلفاح كخبر أقوس عنده وبهني إلى هاي وانا أقوس اللي يقوش اللي سيان أقوس ومن بيسان أنا أقوس تدرس كل فيلم بعنا هاي هن حسب أقبحنا أسير قديم كريم زي هو باي ما ربحنا احنا قول بعد من فضلكم ومن فضلكم فردي هل كا واحد امنته ويل بارغه بارغه ولا لا هاتيه للبهانتا اسي خاطب اسغله ادو اس اقونسو وقول بعد اقونس حسن نوكاس لبا صدخدا علان ان كو شيغي تليفون كقبان هبا كقبان انت سكله انت سكله ايغا وحان ليه دنيدين إذا صار وقت حسن وين يكون احترام وين ماشي كوا أبجل قدامي هالجبل كبنات ماشي الفريسي والفريدي ما عارف اسمه عارف توضح يوم ماشي لون فريسي حتى ماشي لون فريسي وده هو وين ما هو ده صابته شرمو طلع على حق جدني سيد أبو أيه تشوس ماله كمان هيك كده سيد أنا هلا إذا أنا يتشيري ساعي ما ليه كده عاديك دارين كذا سيدا كذا إيمان يان بدو استعمالس اللي بعده ماشي نقدر شو قرر وعشر موتوري كان سكروه حسن شو سويدين مي هذا كواد مي كلاس سنين استعنوا هذا